ڀئي منهنجو مڙس آ مونکي گهر وارن ڏاڍو تنگ ڪيو آ گهڻو برداشت ڪيو اٿن مان برداشت ڪونه ڪنديسانو توهان منهنجي عزت جو خيال نه رکيو هينئر مان به توهان جي عزت جو خيال ڪونه رکنديسانو هينئر مان وڃان ٿي ميڊيا تي. اسان سڄو پنهنجو جائز ڪم ڪري ڇڏيوسين اسان کي جيڪو ڪرڻو هو سو ڪري ڇڏيو آهي اسان هينئر ميڊيا تي وينداسين ڊي ايس پي ايس پي تي وينداسين مان هن کي چوڌاري وٺي ويندس توهان عزت جو خيال ڪونه ڪيو پنهنجي جو هينئر اسان به پنهنجي عزت توهان جو خيال ڪونه ڪنداسين مان سوچيو نه هنن جي عزت ڪيرائڻ صحيح ناهي پر هاڻي هلي ڀلي ڪم اڳتي ته خبر پئي. ڀئي منهنجو مڙس آ مونکي گهر وارن ڏاڍو تنگ ڪيو آ گهڻو برداشت ڪيو اٿن مان برداشت ڪونه ڪنديسانو توهان منهنجي عزت جو خيال نه رکيو هينئر مان به توهان جي عزت جو خيال ڪونه رکنديسانو هينئر مان وڃان ٿي ميڊيا تي. اسان سڄو پنهنجو جائز ڪم ڪري ڇڏيوسين اسان کي جيڪو ڪرڻو هو سو ڪري ڇڏيو آهي اسان هينئر ميڊيا تي وينداسين ڊي ايس پي ايس پي تي وينداسين مان هن کي چوڌاري وٺي ويندس توهان عزت جو خيال ڪونه ڪيو پنهنجي جو هينئر اسان به پنهنجي عزت توهان جو خيال ڪونه ڪنداسين مان سوچيو نه هنن جي عزت ڪيرائڻ صحيح ناهي پر هاڻي هلي ڀلي ڪم اڳتي ته خبر پئي.